ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. تور تېلېۋىزىيەسىنىڭ سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىز قازاقىستاندا قۇرۇلغان ئاتا يۇرت تەشكىلاتىنىڭ رەئىسى ئېربول دەۋلەتبېت ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارماقچى. ئېربول ئەپەندىم، قانىلىمىزغا خوش كەلدىڭىز. خوش كۆردۇق. تور تېلېۋىزىيە سۆھبەت پروگراممىمىزغا قەدەم تەشرىپ قىلغىنىڭىزنى قىزغىن قارشى ئالىمىز. ئالدى بىلەن ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ ئۆتسىڭىز. مېنىڭ ئىسمىم ئېربول دەۋلەتبېك. قازاقىستاندا قۇرۇلغان ئاتا يۇرت پىدائىيلارى تەشكىلاتىنىڭكى رەئىسى. بىزنىڭ بۇ تەشكىلات 2017-يىلى باشلانغان خىتايدىكى زور كۆلەملىك تۇتقۇنغا ئېلىش، لاگېرگە سولاش، تۈرمىلەش، مانا ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنىڭ ئەڭ يۇقىرى پەللىگە كۆتۈرۈلۈۋاتقان ۋاقتىدا پىدائىيلاردىن قۇرۇلغان. پىدائىيلارنىڭ ئۆز ئىختىيارى بىلەن يىغىلىپ، شۇنداق تەشكىلات بولغان ئىدۇق. ئاندىن شۇ خىتايدىكى قىرغىنچىلىقنى ئالەم مەتبۇئاتلىرىغا ئاڭلىتىش، پۈتكۈل دۇنياغا بىلدۈرۈش ئۈچۈن كۈرەش قىلغان پىدائىيلاردىن تەشكىللەنگەن تەشكىلات. يېقىندا ئۇيغۇر تىۋى قانىلىنىڭ خەۋەر قىلىشىچە، قازاقىستان بىلەن خىتاي ئوتتۇرىسىدا ئىمزالانغان ۋىزا كەچۈرۈم قىلىش كېلىشمىسى رەسمىي ئىجرا قىلىنىشقا باشلىغان. سىزچە بۇ كېلىشىمنىڭ قازاقىستانغا قانداق پايدا زىيانلىرى باردۇ؟ بۇ كېلىشىم ھازىر جىق ئادەملەر بىلمەيۋاتىدۇ بۇنى. بۇنىڭ ئىشقا كىرىشىپ كەتكىنىگە بىر يىلدىن ئېشىپ كەتتى. قازاقىستان گراژدانلىرىنىڭ ۋىزىسىز قازاقىستان تېررىتورىيەسىغا كىرىش، 14 كۈن تۇرۇش ئىجرا بولغىلى بىر يىلدىن ئېشىپ كەتتى. بىراق ئەمەلىيەتتە ھېلىقى پاندېمىيە بولۇپ، قازاقىستان خىتاي چېگراسى يېپىق بولغاچقا، بۇنى جىق ئادەملەر بىلمىدى-دە. كېيىن بۇ چېگرا ئېچىلغاندىن كېيىن، ئادەملەر كېلىشكە باشلىغاندىن كېيىن بىلدى. ئاندىن كېيىن بۇ يىل يەنە 5-ئاينىڭ 18-كۈنى خىتاينىڭ شيەن شەھىرىدە ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت باشلىقلىرى بىلەن خىتاي بىللە يىغىن ئۆتكۈزدى. ئاشۇ يىغىندا بۇ بۇرۇنقى 14 كۈننى بىر ئايغا ئۇزارتىش، بىر يىلنىڭ ئىچىدە خىتاي گراژدانلىرى قازاقىستاندا 180 كۈن تۇرۇشقا رۇخسەت بېرىش. مۇشۇ نەرسىلەر يەنە ئىمزالاندى. بۇ ئىككىنچى قېتىم ماۋۇسى، ماۋۇ ئىمزا. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا بولۇۋاتقان. بۇنىڭ ئەمدى پايدىسى يەنە زىيىنى دېگەندە، ئەمدى بۇنىڭ پايدىسىدىن زىيىنى كۆپ. ئەلۋەتتە. زىيىنى كۆپ بولىدىغان سەۋەب، خىتاي بۇ شەرقىي تۈركىستاننى ئالغان بىلەن ئۇنىڭ بىلەن توختاپ قالمايدۇ. ئۇ ئەزەلدىن ئۇنىڭ مەقسىتى بىرمۇ بىر، بىرمۇ بىر، بىرمۇ بىر، بىر مىللەت، بىر مىللەتتىن بىر تېررىتورىيە، بىر تېررىتورىيەدىن مۇشۇنداق ئاستا، ئاستا، ئاستا كېلىۋاتقان مەقسەتلىرى بار. ئاشۇنى نېمىگە ئاشۇرىدۇ؟ قازاقىستاندەك ئىقتىسادى ئەمدى-ئەمدى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەرنى قەرزگە باغلاش ئارقىلىق، مۇشۇ ئىقتىسادىي مەنپەئەتلەر ئارقىلىق شەرقىي تۈركىستاندا يۈرگۈزگەن ئىشلىرىنى قازاقىستاندىمۇ يۈرگۈزۈش، شۇ پىلانلىرىنى ئىشقا ئاشۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دەۋاتقىنىم پايدىسىدىن زىيىنى كۆپ. بۇ ئۇيغۇرلارغا، ئۆزىڭىزمۇ بىلىسىز، ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان بىر مىللەتنى بىراقلا قىرىپ تۈگىتىش سىياسىتى ئىككىنچى قەدەمدە قازاقلارغا كېلىدۇ. بۇ شەرقىي تۈركىستاندىكى قازاقلارنىڭ بېشىغا كەپ بولدى. مانا، 2017دىن ھېسابلىساق، 6 يىل بولدى. قىرغىنچىلىقنى يۈرگۈزۈۋاتىدۇ. ئۇ يەردە ئۇيغۇرلار بىلەن بىللە قازاقلارمۇ كۆرۈۋاتىدۇ ئاشۇ كۈننى. ئاشۇنى ئەمدى قازاقىستانغا، ھەممە ئوتتۇرا ئاسىياغا بۈگۈن يۈرگۈزمىگەن بىلەن خىتاي ئوبدان كىرىپ ئالغاندىن كېيىن، ئۇ كېلەچەكتە بولىدىغان ئىشقۇ. سىزچە، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئۇيغۇرلارنىڭ ياشاۋاتقانلىرىنى كۆرۈپ تۇرۇپ، خىتايدىن ئىبارەت بۇ خەتەرنى تونۇپ يەتمىدىمۇ؟ بۇ بىلمەيدۇ، ئۇنىڭ خىتاينىڭ خەتىرىنى بىلمەيدۇ دېسەك يالغان بولىدۇ. ئۇلار بىلىدۇ. بىلگەندە بۇلار بىرىنچى ئىقتىسادىي مەنپەئەتنى بىرىنچى ئورۇنغا قويۇۋاتىدۇ. ھەم كۆز ئالدىدىكى مەنپەئەتنى بىرىنچى ئورۇنغا قويۇۋاتىدۇ. بۇلار رۇسىيە، ھازىر رۇسىيەنىڭ ئېكونومىكىسى تۆۋەن چۈشۈشكە باشلىغاندىن كېيىن بۇ خىتاي بىلەن يېقىنلىشىپ، بۇنىڭ ئالدىدىمۇ، بۇنىڭ ئالدىدىكى 20 يىل خىتاي جىق مەبلەغلەرنى ئوتتۇرا ئاسىياغا سالدى. ھازىر ئورۇسنىڭ تەسىر كۈچى ئازايغاندىن كېيىن، مۇشۇ پەيتتىن پايدىلىنىپ، ئوچۇق ئاشكارا ئوتتۇرىغا چىقتى خىتاي. ئۇنى ھازىر بۇلار ئەمدى خىتايغا قارشى سۆز ئايتالمايدۇ. ئايتالمايدۇ. بۇلاردا جىق كېلىشىملەر بولۇپ كەتتى. ئوتتۇرىدا جىق مەبلەغ سېلىۋەتتى خىتايلار. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ ھەممىسىدىن بىر كۈندە قول ئۈزۈش مۇمكىن ئەمەس. قول ئۈزۈش ئەمەس، بۇ ئالدىغا تەرەققىي قىلىدۇ. خىتاي بىلەن شۇ ئىقتىسادىي مۇناسىۋەتلىرىنىڭ زىچلىشىپ كېتىپ بارىدۇ-دە، بۇ تەرەققىي قىلىۋېرىدۇ. يەنى ماددىي مەنپەئەتنى كۆزلەپ تۇرۇپ خىتاي بىلەن بىرلىكتە دېسەك بولامدۇ؟ ھە، خىتايدا شۇ ئۇزاق كېلەچەك ئەمەس، بۇلار كۆز ئالدىدىكى ماددىي مەنپەئەتنى بىرىنچى ئورۇنغا قويۇۋاتىدۇ ھازىر. بۇنىڭ خەتىرى بەك ئېغىر، ئېغىرلىقى كۆرۈندى. خىتاي مۇشۇ شيەن يىغىلىشىدا يەنە بىر بەك خەتەرلىك كېلىشىمگە ئىمزا قويۇلدى. بۇ قانداق كېلىشىم دېگەندە، قازاقىستان بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى ئادەملەرنىڭ ئىنفورماتسىيە ئالماشتۇرۇش. ئىنفورماتسىيە ئالماشتۇرۇش دېگەندە، خىتايغا خەتەرلىك ئادەملەرنىڭ ئىنفورماتسىيەسىنى سورايدۇ خىتاي. ئۇنى تەمىنلەش قازاقىستاننىڭ مەجبۇرىيىتى بولىدۇ. قىرغىزىستان بىلەنمۇ ئاشۇنداق قويدى. قازاقىستان بىلەنمۇ مۇشۇ كېلىشىملەرگە ئىمزا قويدى. بۇ خىتاينىڭ ئاستا، ئاستا، ئاستا كېلىۋاتقانلىقى. خىتايغا قارشى سۆز ئايتىدىغانلارنىڭ، گۇۋاھلىق بېرىدىغانلارنىڭ ھەممىسىنىڭ ھازىر ئەمدى ئوتتۇرا ئاسىيادا بەك خەتەرلىك كۈنگە قالغانلىقى ئوچۇق بولدى-دە. مۇشۇنىڭغا ئىمزا قويۇۋەتتى بۇلار. ئەمدى ما ئادەمنىڭ ئىنفورماتسىيىسىنى بىزگە بېرىسە دېسە، بولمىسا بۇ ئادەمنى ئۆتكۈزۈپ بېرىسە دېسە، ئۆتكۈزۈپ بېرىدۇ. ھەم ئىنفورماتسىيەسىلەرنى ئالماشىپ تۇرۇپ تۇرىدۇ. بۇ ئادەم نېمە ئىش قىلىۋاتىدۇ، مەلۇم ئادەملەرنىڭ نېمىلىرىنى بېرىدۇ-دە، تىزىملىكلىرىنى. تىزىملىكلىرىنى بەرگەندىن كېيىن ئۇنى قازاقىستاندا خىتاينى تەمىنلەيدۇ. پۈتكۈل ئىنفورماتسىيە بىلەن تەمىنلەپ تۇرىدۇ خىتاينى. شۇنداق خەتەرلىك كۆرۈنۈشلەر ھازىردىن باشلىنىپ كەتتى. بۇندىن كېيىن قانداق بولىدۇ، بىلمەيمىز ئەمدى. بۇنى يەنە جىق تەرەپلەردىن مۇشۇ خەلقئارالىق مەتبۇئاتلاردا ئاڭلىتىش لازىم دەپ بىلىمەن مەن ئەمدى. مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى خەتەرلىك ۋەزىيەتلەرنى. سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ئاخىرىدا ئۇيغۇر تېلېۋىزىيەسىگە ۋاكالىتەن سۆھبىتىمىزنىڭ ياخشى ئېلىپ بېرىلىشى ئۈچۈن كۈچ چىقارغان ئېربول ئەپەندىمگە رەھمەت ئېيتىمەن. كۆرۈرمەنلەرگە ساق-سالامەتلىك تىلەيمەن. كېيىنكى ساندا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خوش.